lancé ce prix il y a longtemps maintenant, en 2014. Juste un article d'alerte. Aujourd'hui, c'est devenu très compliqué d'exercer juste le métier de journalisme. C'est pour ça que plus que jamais, pour la 4e édition du prix Ali Bey Boudouha, nous avons besoin de votre soutien. تفضلي سونيا. نعتذر على هذا الخلل التقني. مرحبا بكم معنا في عدد جديد من برنامج ما راناش ساكتين. كما قلت سجلت الجزائر ثاني إصابة مؤكدة للمتحور أوميكرون بالجزائر، وارتفاع أيضا عدد الإصابات بالفيروس كورونا، وأيضا ارتفاع عدد الوفيات. أيضا قررت الحكومة الجزائرية بالاعتماد على الشرط، يعني الاعتماد على الجواز الصحي للتلقيح كشرط أساسي للدخول والخروج من التراب الوطني، وأيضا للولوج إلى بعض الأماكن العمومية، ومثل كما نقولوا مثل قاعة السينما، المسرح، المتاحف، وقاعة الحفلات أيضا. وبهذا حيكون موضوع نقاشنا اليوم هو حول اشتراط جواز الصحي للقاح للولوج إلى بعض الفضاءات العامة. واللي تنشيط هذا العدد اليوم راح ترافقني زميلتي أميرة بوجمعة. مرحبا بك أميرة. مرحبا بك. انت عندنا سونيا كما قلت لكم سونيا زميلتي ولا ضيفنا في عدد اليوم لو باس فاكسينال، جواز التلقيح. نعم، هو ربما هو من جهه يعني اتخذته الوزاره الاولى لتحفيز المواطنين على التلقيح لكبح انتشار فيروس كورونا المستجد. والبيان يقول انه الوضع الوبائي يقتضي التزام كافه المواطنين بالتدابير الوقائيه، خاصه مع ظهور هذا المتغير الجديد أوميكرون، واللي يشهد انتشار واسع في عديد من البلدان. نذكر أنه البلدان، إذا ناخذ مثال يعني في منذ بداية الأزمة الصحية، البلدان الأولى في أوروبا اللي اعتمدت هاد التدابير هي لا هونغري، l'Autriche, le Danemark. C'était les premiers pays européens à mettre en place les systèmes de pass sanitaire. لكن للأسف le pass sanitaire ne met pas tout le monde d'accord. كاين يشوفوه تحديد أو تقليص لحريات المواطنين، كاين يشوفوه إنه طريقة لفرض التلقيح على المواطنين، وكاين اللي كاين يقول لك لا بالعكس، يعني هذه هي الطريقة الوحيدة لكبح انتشار الفيروس ولي يعني pour inciter les gens à se faire vacciner. الآراء تختلف والتأويلات كذلك تختلف. هادشي شهدناه يعني منذ بداية الأزمة. كل مرة كاين مع الأول كانوا ناس اللي ما كانوش ربما فاهمين الكوفيد، ومن بعد لما جاء التلقيح كانوا ناس يعني كانوا يشككوا في التلقيح، وبعد بعد اتخاذ هذه الإجراءات كتدبير أو le pass sanitaire. كاين فرق بين le pass sanitaire و le pass vaccinal راح نشوفوه في عدد اليوم. في عدة بلدان شفنا انه كانت بزاف دي مانيفستاسيون، مظاهرات تاع الناس يخرجوا لحد الان. كاين ناس راهم يخرجوا لي زانتيفاك، وكاين يشوفوها كاين راهم ضد كل هذه التدابير، كاين يشوفوها انه تقليص للحريات. هادشي عادي يعني ما نقدروش من اول تاريخ منذ سنوات، مئات السنوات، كاين دائما ناس سي دي زانتيفاك هما ضد فكرة التلقيح. ويعني من المنتظر نشوفوها. أنا كان من المنتظر يعني نشوفوا أنه كل هذه البلبلة والضجة بعد ما أعلنت الوزارة الأولى يعني استحداث جواز الصحي للتلقيح للولوج إلى بعض الفضاءات، ويعني يعتبر كشرط للدخول والخروج من التراب الوطني عبر مراحل. وراح نذكر أنه سيتم فرض الجواز الصحي على هذه المرافق كما الملاعب، أماكن إجراء التظاهرات والمنافسات الرياضية، قاعات الرياضة والمنشآت الرياضية والمسابح، الفضاءات والأماكن التي تحتضن لقاءات ومؤتمرات وندوات، قاعة السينما، المسارح، المتاحف، فضاءات وأماكن العروض، فضاءات وأماكن إجراءات الاحتفالات والتظاهرات ذات الطابع الوطني والمحلي، القاعات والصالونات والمعارض وقاعات الحفلات والحمامات. هادشي قريته في بيان الوزارة الأولى. اتصلوا بنا على 077 77 66 98. شاركونا الحديث، قولوا لنا آراءكم، كيف ترون هذا القرار؟ هل أنتم مع أو ضد؟ وكما على بالكم كل الآراء مرحب بها في بلاتو نيس حمزة شلوش في حصتكم ما راناش ساكتين مع سونيا حمومراوية. عندنا أول اتصال تستقبليه سونيا. ألو، مرحبا بك. وي الو. أهلا. الو. وي، شكون معنا؟ سي دكتور غولمان.
أهلا دكتور مرحبا Oulman. بك. Comment ça va? Bonjour, ça va, ça va. Vacciné ou pas encore? Non, non, si, je me suis fait vacciner, mais pour Parfait. vous dire la vérité, c'est que je me suis fait vacciner parce que, bon, sans le vaccin, par exemple, on ne peut pas voyager, on ne peut pas aller à l'étranger, etc. Donc, j'ai fini par passer à la casserole, hein, donc, disons. Hein. Est-ce que c'est par rapport au déplacement, au voyage par rapport à votre santé que vous J'imagine que faites- c'est pas pour des raisons sanitaires, Oui. Jamal Oulman. Non, c'est surtout au cas où je dois voyager pour ne pas D'accord. avoir de tracas. Parce que sur le plan sanitaire, j'ai l'impression qu'il y a une immense une expérience mondiale autour de ce vaccin. Parce que on en est bon chez nous à la 2e dose, il y a des pays qui passent à la 3e dose. Voire à la 4e, Jamal. Voilà, en Pour Israël, certaines ils passent à la catégories. 4e. Ça veut dire que j'ai l'impression qu'on tâtonne. Hein. Les scientifiques sont encore en train de tâtonner et que ce vaccin n'est pas vraiment aussi efficace qu'on a voulu le faire croire au début. Vous pensez qu'on est toujours au stade expérimental du vaccin? Moi, je pense que si on doit faire un rappel tous les 3-4 mois, ce n'est plus un vaccin. Moi, j'ai connu les vaccins Tazman. Quand on était petit, on faisait un vaccin. C'est pour la vie. C'est bon, oui. Un rappel un an après, ou 18 mois, et puis on était couvert pour plusieurs années. Là, on est en train d'aller tous les 3-4 mois. Je ne sais pas, j'ai l'impression que c'est une immense expérience. Ou plutôt qu'on tâtonne. Il n'y a rien de définitif. Hein. Donc, je pense que il y a à boire et à manger dans ce domaine. Et concernant les libertés, est-ce que vous pensez que le pass vaccinal ou le pass sanitaire est une atteinte peut-être aux libertés personnelles? Bon, mais là, il faudrait mettre dans la balance deux choses. Alors, les libertés individuelles ou collectives et la santé et la vie, surtout la vie des gens. Oui. Donc, il faut une balance. On va mettre ça dans une balance. Qu'est-ce qui vaut le coup vraiment? Moi, je pense que si on doit sauver des vies et qu'on doit passer par une restriction des libertés, eh ben, il faut y aller. Là, on est obligé d'y aller parce qu'on n'a pas d'autre, pour le moment, on n'a pas d'autre solution. Parce que c'est la santé publique qui est en jeu. Voilà, il faut pas oublier une chose, c'est que dans certains pays, hein, avec le nombre de lits, de réanimation, l'oxygène et tout le reste, et que quand on tombe malade gravement avec ce genre de virus en Algérie, on a de grands risques d'y rester, même si on va à l'hôpital ou l'oukan sahana. Donc, comme maintenant je vais les monter et que pendant des décennies, les pouvoirs publics ont pratiquement abandonné la santé publique, eh ben voilà, le problème c'est qu'on a accumulé des problèmes et que moi je pense que si on doit ne pas sortir dans des trucs où on se regroupe à plusieurs personnes pour sauver sa vie, comment on dit, protéger sa santé, sauver sa vie et sauver la vie des autres, de notre entourage, parce qu'il ne faut pas oublier qu'on peut choper le virus, on peut le transmettre à d'autres personnes et ça risque de compliquer encore beaucoup plus la tâche, des personnels de santé, qui risquent d'étouffer sous le problème, l'afflux des gens. Voilà. Docteur Oulman, on doit نستفادوا منك en tant que médecin. Pourriez-vous nous expliquer un peu la différence entre le pass sanitaire et le pass vaccinal? Parce que كاين بزاف الناس اللي بداو يخلطوا entre ces deux termes. Donc, moi, je n'ai pas assez d'informations. Bon, je suis à la retraite, mais je sais que quand je me suis fait vacciner, on m'a dit qu'on allait me donner une espèce de passe vaccinal. Je leur ai dit, qu'est-ce que c'est? Allez, on vous fait un papier ici, sur la polyclinique, vous avez été vacciné avec vos 2 doses, mais pour qu'il soit valable, il faut aller le faire superviser et signer et tamponner la direction de la santé de la wilaya d'Alger. Bon, déjà, c'est comme ça. Alors qu'on pouvait tout simplement donner les prérogatives au centre de vaccination de faire valider ce pass-là. Mais parce que il semblerait que c'est dans un souci de lutte contre le trafic. Contre le trafic et les falsifications, avec une émission de faux trucs, de faux, comment on appelle pass, de faux passes, oui. Comment on dit. Donc, ensuite, pour ceux qui veulent voyager, avec le même papier, après l'avoir fait tamponner tout ça à la direction de la santé de la wilaya, il faut aller au ministère de Eh ben dis donc, parcours du combattant.
au ministère des Affaires étrangères et le faire superviser là-bas. Et vous savez que la DDS ou le ministère des Affaires religieuses, ils ont des journées de réception où ils font ce travail. Il y a des jours où vous risquez d'y aller et de ne pas pouvoir régler votre problème. Donc, vous voyez, ça complique l'existence aux simples citoyens. Sinon, c'est pas drôle, docteur Jamel Denoulman. Comment Sinon, je vous ai dit, sinon, c'est pas drôle. Hein. Bien sûr que c'est pas drôle, mais on a affaire à un virus qui a, comme on dit, fait des ravages à l'échelle mondiale. Hein. Un virus contre lequel nous, avec c'est-à-dire nos capacités, nous sommes incapables de lutter réellement. En dehors de déjà, moi j'insiste toujours sur la prévention, c'est les gestes barrières. La meilleure protection, c'est le masque, c'est le lavage des mains, c'est ne pas se coller aux gens, où qu'on soit, dans les magasins, dans les marchés, etc., etc. Donc si déjà on arrive à ça, on réduit énormément l'impact d'ILO et la contamination, ce qui fait que ça facilite le travail au personnel de santé. Oui. Donc, d'après votre expérience, il ne suffit pas d'inciter les gens à se faire vacciner, mais il faut aussi faciliter la tâche aussi. Voilà. Les gestes barrières, c'est très très important. Ça doit être une manière de vivre. Voilà. Il faut inculquer aux gens, c'est une manière de vivre, tout simplement, pour notre santé et la santé de nos proches. Merci, Monsieur Oulman. Merci beaucoup, Jamel Denoulman. Allez, au revoir. Au revoir. Bonne journée. بهذا نروحوا الفصل موسيقي الموسيقي صغير. وعاودوا اتصلوا بنا يعني ما زلنا مواصلين يعني في هذا النقاش على 07 70 77 66 98 فصل موسيقي سي بيان. وي Je prends juste la parole. Je نذكركم باللي la 4e édition du prix Ali Baye Boudoukha est en cours. Donc je vous rappelle que le prix Ali Baye Boudoukha du meilleur article d'investigation organisé par Maghreb Émergent depuis 2014 donc lance sa 4e édition pour le dernier trimestre de cette année. La cagnotte elle est en cours, donc vous retrouvez le lien épinglé en commentaire si vous voulez contribuer pour, comme on le dit souvent, pour préserver la liberté de la presse. C'est le rendez-vous avec le prix Ali Baye Boudoukha du meilleur article d'investigation. Lorsqu'on a lancé ce prix il y a longtemps maintenant, en 2014, juste un article d'alerte. Aujourd'hui, c'est devenu très compliqué d'exercer juste le métier de journalisme. C'est pour ça que plus que jamais, pour la 4e édition du prix Ali Baye Boudoukha, nous avons besoin de votre soutien. Youssef Chiri qui ne comprend pas si l'émission est en arabe ou en français. Bah écoutez, si on peut faire les deux, pourquoi pas, hein? Pourquoi se restreindre à une seule langue؟ حنا نتحدثوا باللغة العربية وباللغة الفرنسية. هذا هو الهدف تاع ما راناش ساكتين. كل واحد يقدر يفهم ولا كل واحد يقدر يشاركنا، إما كان متمكن في العربية ولا متمكن في الفرنسية ولا دارجة. هذا هو هدف ما راناش ساكتين. فوالا باللغة اللي تريحوا. نرجع لك الكلمة. أكد فوزي درار مدير العام لمعهد باستور الجزائري في حوار لجريدة الشروق البارح يعني على وجود 4 حالات مشتبه بها بالإصابة بالمتحور أوميكرون وهي موجودة الآن يعني تحت المراقبة. وكذلك علق على القرار الوزارة الأولى أنه ما من شأنها يعني إلا رفع نسبة التلقيح وتعزيز الإجراءات الوقاية، حيث أن نسبة التلقيح في الجزائر ما تعدتش 20%. وكشف كذلك عن امتلاك المعهد مخزونا ب 28 مليون جرعة لقاح ضد يعني كورونا، وكذلك عن وجود نحو 1000 جرعة معرضة لانتهاء صلاحية نهاية شهر ديسمبر الجاري. نستناو في اتصالاتكم باش نتناقشوا مع بعض موضوع يعني اشتراط جواز الصحي للقاح للولوج إلى الفضاءات العامة على 07 70 77 66 98. اتصلوا بنا. Pour la cagnotte, donc le lien qui mène à la cagnotte, تلقاوه en commentaire épinglé par Radio M, تلقاوه en commentaire. Il a pour vos contributions, donc contribuez بالشيء اللي قدرتوه ونخليو لكم هاوليك le visuel باش نوريو لكم comment contribuer. C'est très facile, tout se fait en un seul clic. Donc vous cliquez sur contribuer et vous suivez les étapes pour faire le virement, j'imagine, بكل سهولة وأريحية.
فوالا vous facilite la tâche. دونك التساؤلات تاعنا اليوم في الموضوع هو اسكو vous êtes pour ou contre وكونتر لو باس سانيتير كيفاش تشوفوه؟ فوالا نروحوا الى فاصل موسيقي ونرجعوا لكم. عودة مجددا لبلاتو ما راناش ساكتين. دائما موضوع لو باس فاكسينال. العديد تساءلوا في مواقع التواصل الاجتماعي عن ماشي تساءلوا لكن يعني عاودوا تفاعلوا كثير مع تصريح الرئيس عبد المجيد تبون لما قال انه ما راحش تكون اجباريه التلقيح في الجزائر. وهذا الشيء يعني شهدنا في عده دول وين كانوا رؤساء قالوا انه ما راحش يكون اجباريه التلقيح، لكن بعد اشهر تم اتخاذ إجراءات وتدابير تجبر بطريقة غير مباشرة الناس على التلقيح. نروح نشوفوا الاكستري ونعاودوا نبقاو معنا. التلقيح الإجباري ما أعتقدش ما يفيدش لأن لازم نستوعب ونفهم علاش هذا العزوف إزاء التلقيح. التلقيح هو المفر الوحيد والضمان الوحيد للصحة الجماعية نتاع المواطنين. مش عارف، أنا شخصيا تلقحت ودرت الرابيل تاعي مثل كثير من الجزائريين. أعتقد أن الأمور ماشية بإشاعات أكثر مما هي بعلمية ومنطقية. إشاعات يخوفوا فيهم في حال ما تتلقح يصير لك كذا ويصير لك كذا ومستقبلا. ما الأمور هذه أمور تقنية، أمور طبية مدروسة. صحيح أنه كاين العديد من الإشاعات راهي تطلق حول اللقاح، إشاعات يعني ما عندهاش خلفية علمية، ما عندهاش مع أنه نتفهموا كل مواطن يعني يكون عنده شكوك حول التلقيح عادي. يعني هذا الشيء دائما نشاهدوه في التاريخ. لو كان نعاودوا نقولوا للأزمات الصحية في التاريخ دائما يكون يعني اللقاح دائما يكون تخوف منه، يكون إشاعات حوله. البعض من هذه الإشاعات تقدر تكون حقيقة بعد سنوات من الدراسة ربما ومن لي زانكيت، لكن كاين تخوف كبير من التلقيح وهذا الشيء عادي احنا نتفهموه. لكن قولوا لنا انتم، هل انتم مع او ضد لو باس فاكسينال او الجواز الصحي؟ يعني نعم، البطاقه اللي تثبت انكم تلقيتم الجرعات الكافيه من التلقيح ضد فيروس كوفيد 19 للتمكن من يعني التنقل بأريحية داخل الوطن، خاصه انه يعتبر شرط للدخول والخروج من التراب الوطني. ويتم فرض هذا الجواز في مرحلة أولى كما يقول البيان، بيان أنه في الملاعب وأماكن إجراء تظاهرات والمنافسات الرياضية، قاعات الرياضة والمنشآت الرياضية والمسابح، الفضاءات والأماكن التي تحتضن لقاءات ومؤتمرات وندوات، قاعات السينما والمسارح والمتاحف وفضاءات وأماكن العروض وفضاءات وأماكن إجراء احتفالات تظاهرات ذات الطابع الوطني والمحلي، بالإضافة إلى الصالونات، المعارض، وقاعات الحفلات والحمامات. إليك الكلمة زميلتي. عندنا اتصال نستقبلوه. ألو، مرحبا بك. من عند محمد تهامي من تمرس. أهلا. أهلا، مساء الخير. مساء النور. الأخ تهامي، وش هو رأيك فيما يخص اشتراط يعني كالجواز الصحي للتلقيح للولوج إلى بعض الفضاءات العامة؟ والله بالنسبة لرأيي الشخصي نشوفها نوع من تقييد الحرية بالنسبة لفرض أنه فرض الجواز الصحي. لماذا تقييد نوع من تقييد الحرية؟ لأنه إلى الآن بالنسبة لهذا الجواز الصحي هو خاص بمرض كورونا، وإلى الآن زعما الشيء اللي أنا مستغرب فيه صراحة إنه مرض كورونا إلى الآن الناس اللي راهي ملقحة راهي تعاني من هذا المرض نتاع كورونا. معناها اللقاح التلقيح هذا اللي راهم يديروه للناس ماهوش مضمون حتى 50% إلى الآن. ثم أنت راك ضد ولا مع تلقيح كورونا؟ ربما تهامي يشوف أنه التلقيح ما يفيدش في كبح كبح، نعم، كبح انتشار الفيروس. جو شيرشي لو مو فوالا، مي ينقص من يعني كما يقول الحده تاعو. نعم. الحده تاع المرض به، يعني باش ما يكونوش عندك دي كومبليكاسيون بلو تار
يعني بصح اللي نتفرضوا انا شخصيا انه ماهوش ضد التلقيح كتلقيح. نعم. زعما التلقيح ديما يبقى كيما نقولوا بالنسبه للانسان اختياري، اما يدير ولا ما يديرش، هذيك زعما حاجه تخصو كشخص. صحيح. بالنسبه للفرض انه الجواز الصحي انه باش انه الانسان لازم يدخل هذه الاماكن لازم يكون ملقح، معناها انه هنايا وليت كيما نقولوا وليت قللت من الحريه الفرديه نتاع الانسان. كاين انسان مثلا انه الانسان ما دارش التلقيح وضروري يدخل المكان، مثلا ضروري يدخل المستشفى، هنا ما يدخلش. صح. ما الاشتراط هو انت ضد الاشتراط، يعني ماشي ضد التلقيح. انه زعما ديما الانسان مخير، ما يكونش مجبر. الانسان حتى في حياته، ما في حياته كل، سواء الدينيه ولا حياته العمليه، ولا الانسان ديما مخير في الحاجه هذه. تبقى كما نقولوا الصحه العامه نتاع الوطن، الصحه العامه باش تضمن الصحه العامه للوطن لازم توفر الوسائل انه اللي كما نقولوا اللي كبح انتشار الظاهره هذه. هي الاشكاليه كل انه هذه الظاهره عالميا ما قدروش يوقفوا لها الانتشار نتاعها. انت ما راكش مقتنع يعني بالقرار هذا؟ تقريبا 90% مانيش مقتنع صراحه. ومن حقك محمد تهامي، من حقك انك، لانه ربما الامور صارت بسرعة كبيرة، تطورات بسرعة كبيرة، يعني في ظرف سنتين شهدنا العالم تغير بسرعة، يعني ما كناش نتوقعوها، كل الإنسانية ما كانش تتوقع هذا الشيء. فأنا من الناس اللي نتفهم كثير الناس اللي يعني يكون عندهم تخوفات من التلقيح، يكون عندهم تخوفات من هذه الأزمة الصحية، اللي ما تكونش عندهم ثقة مع الثقة في. نعم محمد تهامي تفضل. طبيا كما نقولوا عامين ماهيش كافيه حتى لتجريب التلقيح هل هو ناجح ولا ماهوش ناجح. فما بالك في ظرف عامين تولي دير اجباريه الجواز الصحي بين الافراد، راهي زعما كما نقولوا اصلا المجازفه. واش باغي نقول لك انا زعما صراحه صعيب باش يتطبق في الجزائر، صعيب. هو يعني القرار كان اللي قالك بلي يعني جاء باش لانتعاش عمليه التطعيم، يعني باغابور البلدان الاخرى. احنا رانا النسبه تاعنا راهي قليله، يعني ما تعديناش 20% للتلقيح. كاينه امور اخرى تقدر تنتعش بها التلقيح، مثلا التحبيب وليس الاجبار، ترغيب. يعني اهم شيء باش انه الشعب الجزائري يولي عنده قابليه التلقيح هي التوعيه الحقيقيه. التوعيه الحقيقيه تكون انه نعرفوا الناس بالمرض، يعرفوا الناس فعلا بمخاطر المرض، يوروا للناس هذا التلقيح كما نقولوا الفوائد نتاع التلقيح هذا. واشني الفوائد نتاع التلقيح؟ الطبيب تقول له شنو الفوائد نتاع التلقيح، يقول لك مانيش عارف، يا خاطر الى الان راه في تجارب التلقيح. لو كان نشوف يعني 6 اشهر للور كان يعني كان الناس تروح، يعني كان وفود كبير لعمليه التلقيح. برك يعني مؤخرا هذه يعني في هذا الشهر خاصه يعني نقصوا الناس، ما عادوش يروحوا يقوموا بالتلقيح، وخاصه ان يعني داخلين في الموجه الرابعه يعني للفيروس. يمكن الناس تأمن بالملموس. الناس واش شافت انه معظم اللي راهم يتلقحوا راهم يموتوا من كورونا، وراهم يتعرضوا للكورونا بدرجه اكثر من قبل. انه كاينه ناس تلقاها ملقحه دارت تلقيح وعندها الدفتر الصحي، تجي بعد اسبوعين يقول لك راه مصاب كورونا بدرجه قويه. هنا يتساءل المواطن ما هي جدوى او ما فائده اني انا ندير التلقيح، وما فائده ندير جواز صحي اذا كان اني رايح نتعرض للموجه نتاع كورونا بدرجه اكبر. صحيح انه هذا يعني هذا الديبا كاين، يعني هذا النقاش راهو يطرح. انا قريت يعني دراسه في دنمارك انه في حاله ما اذا يعني ما كاش نسبه كبيره من الناس يعني تلقحوا، هذا الشيء يقدر يعود لهم بالضرر، لانه التلقيح يزيد من حده الفيروس في حاله ما اذا ما كانش تغطيه كبيره شامله في البلد او بالنسبه للناس الملقحين. نقاش يعني يطرح، كاين دراسات اللي راهي متواصله في هذا الميدان. لكن واش راك تقول انت؟ يعني صحيح في بعض الحالات التلقيح ربما يزيد من حده الفيروس في حاله ما اذا يعني ما تكونش تغطيه كبيره في المجتمع هذاك في البلد هذاك فيما يخص التلقيح. دونك الحل انه نلحقوا اكثر من 70% للناس ملقحين في كل بلد. انا شوف، انا واش نعتقد شخصيا انه
لازم يعاودوا من جديد، يشوفوا في المشكل نتاع هذه كورونا، يعاودوا حتى الاجراءات. كاين اطباء، كاين باحثين ما شاء الله، ماهوش الا في الجزائر، في العالم كله، لانه الخطه اللي راهي ماشيه انا نعتبرها خطه غير ناجحه تماما، وما قللتش من المرض. بالعكس، ان الا شفنا في 2019 والان ان درجه حده كما نقولوا انتشار كورونا اكثر من 2019 الان. يعني الخطه كامله راهي فيها خلل. قل لي محمد تهامي، بما انك تقول انه كاين بعض المناطق في الجزائر الناس ربما مش واعيين ولا ماوش فاهمين ولا ما لحقت لهمش الرساله حول حده المرض، كيف هو الحال في تمرست؟ هل هناك يعني تعايش مع الفيروس، ام اسكو الناس راهي واعيه بوجود هذا الفيروس ولا لا؟ لانه انا على بالك انه كاين في بعض المناطق في الجزائر يعني له بال، ما مش مهتمين بالازمه الصحيه ايضا. شوفي حاليا، باش نحكوا بالواقعيه. نعم. الواقعيه، الجزائر تمرست بالنسبه لولايه تمرست هي تقريبا اخر ولايه في الجزائر. نعم. شوف كيما تمرست، واش يصرى في تمرست راه يشوفوا العالم كله، واش يصرى في العالم يشوفوه ناس تمرست. معناها هذا المرض سواء انتشر في تمرست ولا خارج تمرست، الناس اغلبيه كما نقولوا 70-80% من سكان الولايه عندهم درايه تامه بالمرض هذا ومخاطر المرض هذا، وكما نقولوا التلقيح ولا المضادات نتاع المرض هذا اطلاع كبير عليها. بصح الاشكال يكون توقف انه الانسان بطبعه انا والله انت والله غيرك يحب الملموس. صحيح. كما يقولوا يأمن بالملموس. صحيح. المشكلة ما أنه الملموس واش هو؟ أنه يقول لك أنا يا جاري تلقح من كورونا، راه صابته كورونا، راه طايح كاو كورونا. يقول لك فما أهمية التلقيح في هذه الحالة؟ نعم. ايوه. اما بالنسبه لقضيه انه الوعي، الحمد لله الان تقريبا العالم راه قريه واحده. واش يصرى في الصين يشوفوه في تمرست، واش يصرى في تمرست يشوفوه في الجزائر العاصمه. تقريبا كاين انتشار كما نقولوا وسائل التواصل الاجتماعي ووسائل الاتصال وسائل، الحمد لله على كل حال. هذه نعمه نحمد ربي عليها، انه الانسان مرتبط بكل البشريه. كما المعلومه في متناول الجميع. لا يعني ماهيش على بالي انه بطبيعه الحال انه المعلومات توصل، لكن في بعض المناطق في الجزائر انا لاحظتها شخصيا لما تنقلت ربما في بداية ماشي في بداية كوفيد-19 لكن نقولوا في نهاية 2020، لاحظت أنه في بعض المناطق على بالهم الناس واعيين أنه كاين كوفيد، لكن ما كاش تخوف كبير كما في العاصمه مثلا. فلهذا الشيء طرحت لك سؤال حول تمرست، هل يعني كاين نحسوا انه كاين هناك تخوف وكاين ناس يعني لانه في بعض المناطق لما ما يكونش فرد توفى بالكوفيد وما تكونش خبر وفاه شخص ولا خبر تعرض شخص لحاله خطيره للكوفيد-19 يكون نوع من الاستهزاء او نوع من الاستخفاف بالقضيه. فهمتك، بارك الله فيك. بالنسبه لولايه تمرست انه التخوف يكون اكثر من العاصمه من ناحيه مين؟ خاطر تمرست تقريبا راهي منطقه حدوديه. صحيح. زعما حسب المؤشرات عندنا هنا تقريبا في تمرست برك تقريبا ان عندنا جاليه تاع 32 دوله افريقيه. فهمت؟ نعم. احصائيات مانيش عارف تكون احصائيات مؤكده ولا لا. نعم. اللي عندي انه 32 جاليه تاع دوله افريقيه موجوده في تمرست. نعم. معناها انه آلاف كما نقولوا آلاف هنا العائلات من افريقيا ومنها موجودين، وما داموا موجودين معناها كاين تخوف كبير انه هذا المرض ممكن يكون متنقل عن طريق افريقيا داخل تمرست، وفي نفس الوقت متخوف انه ممكن يجي من الشمال عن طريق تمرست. صحيح. نقطة مهمة هذه. هذا التخوف خلى الانسان يطلع خارج نطاق المعقول نتاعو، انه يطلع على هذا المرض بشكل كبير. تبقى قضية القابلية نتاع انه التلقيح، هذه تبقى قضية الشخص. ثاني حاجة كاينة انه تقريبا اغلبية المناطق في تمرست ما عدا المناطق نتاع قليلة نتاع البدو والروح، زعما هذوك المناطق نتاع الناس المتنقلة بين البدو والروح، تقريبا اغلبية المناطق على بالك الشيء اللي خلى نوع من التوعية كاينة مرتبطة بالدولة. وشني معناها مرتبطة؟ انه اغلبية المناطق فيها مساجد، فيها اماكن عامه نتاع كما نقولوا المراكز نتاع البريد. هاد الحوايج كما المساجد عاده راه يديروا حملات كل جمعه، تقريبا اغلبيه المساجد يديروا حملات تلقيحيه مع كما نقولوا في الخطب نتاعهم ديما ينبهوا لهذه الامراض. جميل. معناها كاين نوع من التوعيه. صحيح. ولو كما نقولوا ضئيله بصح ماهيش كما نقولوا بالطريقه المفروضه.
المفروض انه نعم. الامام اللي يقول لك كاينه كورونا يقول لك مخاطر كورونا ماهوش كما اللي يجيك طبيب يقول لك كورونا ومخاطر كورونا، فرق كبير صحيح من هذا الجانب. اما من ناحيه الخوف، انا جيت العاصمه في 2019 2020 تقريبا الخوف في طامراس اكبر من الخوف العاصمه تقريبا انها بما ان تقريبا المحيط الخارجي يعزلوه تقريبا كاين لا الجزائريين يدوروا في طامراس، عندنا هنا الافارقه بزاف تقريبا. صحيح نعم. هذا المشكل خلى الناس تخاف. بصح الحمد لله على كل حال حتى الافارقه عندهم كما قلت لك النقطه نتاع قبيله انه الاتصال الحمد لله على نعمه الانترنت ونعمه الاتصالات، انه حتى الافارقه الموجودين في طامراس عند تقريبا اغلبيتهم عندهم درايه تامه بالمرض هذا ودايرين كما نقولوا احتياطات اللازمه. جميل. سواء القنصليه النيجيريه ولا الماليه اللي شفتوا انا زعما الشيء اللي شفتوا انا الحمد لله على كل حال. نعم. قضية أنه الموضوع المهم هذا كان كما قلت لك الفكرة أني ضدها صراحة. نعم. الحرية الشخصية الإنسان مهما كان الإنسان أنا نرفضها تماما. نعم مفهوم. محمد تهامي شكرا جزيلا على المشاركة، للأسف وقت الاتصال محدود. إلى اللقاء. صحة يسلمك. إلى اللقاء. مازال دائما في ما راناش ساكتين على 077 77 66 98. فريد حوشين يقول لنا هل المواطن أصبح فأر تجارب أكثر من 3 تلقيحات؟ اتصلوا بنا وقولوا لنا آراءكم حول الجواز الصحي لو باس فاكسينال أو لو باس سانيتير. هل أنتم مع أو ضد هذا القرار أو هذه التدابير؟ دائما راكم في برنامجكم ما راناش ساكتين لكل هذا، ونلتحقوا بنا رانا نتحدثوا ونناقشوا موضوع اشتراط جواز الصحي للتلقيح للولوج للفضاءات العامة. معنا اتصال. الو من البوليدة. رحيم. اهلا رحيم. اهلا بك يعيشك. يسلمك. واش راكم مع هاد الكورونا؟ يعني رانا نتحدثوا بزاف على الكورونا والتلقيح واش راهم الناس بليده توشي Allô? نعم أنا نسمعوا فيك. قلت لك en plus on était les premiers touchés. Oui. عندنا une petite expérience un petit peu plus large à d'autres endroits. Bon. Mais ça va quand même. رانا بين لا نيغليجونس. وي. وبهذا جا يعني اشترطوا جواز صحي للتلقيح. يعني كاين بزاف اللي يقولوا باش يعاودوا يكون انتعاش لعمليه التلقيح. اسكو انت راك معاهم ولا ضد يعني كعمليه التلقيح اولا، وثانيا وش هو رايك اجباريه ربما التلقيح؟ نعم. وثانيا حول اجباريه عمليه التلقيح. بون تو دابور هذه اجباريه التلقيح هذه الفالي جاب لي ربي الفالي يوبليجيونا نديرو d'autres choses avant de faire le vaccin. Par exemple. Il fallait au moins obliger les gens à prendre les précautions qu'il faut. Il fallait, donc il faut les espaces publics ou au grand public, il y a personne qui respecte. Il y a une minorité, pour ne pas dire personne. Vraiment, il y a une minorité. Alors qu'il y a la présence de différents responsables sur cette situation et tout ça, au lieu de m'obliger à faire le vaccin, il faut obliger les gens à porter des bavettes, à respecter la distance, à faire tout ça. C'est pas en m'obligeant à faire le vaccin. Et quel vaccin? Lequel je vais choisir? Il y a une variété. Oui. Mais peut-être que la décision جات par rapport à ça, c'est que الناس دوكا ولات ما تحترمش يعني لي جيست باريير هاد كامل يعني الحوايج اللي تخليك يعني ما تنعداش يعني. Oui, Annie Mac, oui. On va prendre les précautions qu'il faut et tout ça. Mais il fallait obliger. N'importe quelle population, si on ne prend pas des mesures strictes contre les gens qui ne respectent pas, ils ne vont pas respecter. Pourtant, كانت بزاف عمليات تاع les sensibilisations et tout, mais oui. Il ne s'agit pas de question de sensibilisation uniquement, parce qu'il y a des gens, d'ailleurs, la première année, il y avait des personnes, alors qu'on avait le plus grand nombre des gens contaminés et tout ça, il y avait des gens qui racontaient des histoires. Et tout ça. Donc on constate que les gens, c'est pas rien, il ne faut pas sensibiliser. Il faut imposer ça. Qui déroule des règles strictes par rapport à ça. Voilà. Quand on voit par exemple, à un certain temps, un œuf la voiture, même tout seul, je dois porter une bavette. Sinon, je suis sanctionné. Les gens juste à côté.
4-5 personnes ensemble, mais le fait qu'ils ne sont pas dans une voiture, personne ne parle de bavette ou d'autre chose. C'est vrai qu'il y a eu un vent de panique au début de la pandémie, Rahim, où on imposait un peu tout et n'importe quoi, et on parlait de tout et de n'importe quoi. C'est vrai que c'était un moment de panique اللي دزنا عليه ونظن انه في العالم كل يعني كان هاد التخوفات هذه، ربما الاشياء او القرارات غير مفهومه غير مدروسه، هاد الشيء عاشوه كل العالم نظن. يعني معك الاخت اميره وني هذه انا فاهمينها مي بصح انا جو بارلي دو لوبليغاسيون لو فيت دو نوز اوبليجي الوغ اوكي لازم لنا فاكسان لوكال اون فا فير Oui, il y a une... lequel on va faire Sputnik, Sinovac, quoi, qu'est-ce qu'on va faire? C'est vrai, c'est vrai. Est-ce qu'il y a des vraies campagnes de sensibilisation qui parlent des différents vaccins? On n'a pas ça. وبالنسبه لك اسكو يعني لوبليغاسيون تاع هذا الفاكسان هو تقليص الفيروس ولا تقليص الحريات؟ Non, هذا c'est limité. Donc Anna, je suis pas actuellement si on va رانا كونسي رانا sur un marché عندك une marque. Actuellement il y a Sinovac. Anna j'ai pas envie de faire Sinovac. هو راح يخلص على كل حال سينوفاك. راك ما قعدش منه بزاف. نعم راح يخلص ديجا سينوفاك قالك ما قعدش منه بزاف. فوالا دونك ولينا كي شغل تدخل عندك différentes marques de produits راح تخلص هذه faut prendre un autre sinon on n'a pas. C'est ce qui vous inquiète, Rahim? Vous auriez préféré avoir un seul vaccin universel, c'est ça? Ça c'est une polémique internationale, c'est pas une polémique, c'est autre chose internationale. Oui, on aurait préféré avoir un seul vaccin pour en être un petit peu sûr. Mais quand on voit il y a différents vaccins, il y a des pays qui n'acceptent pas un vaccin par rapport à un autre. Ça, c'est pour des raisons commerciales, hein. C'est pour des raisons purement économiques. Hein. Lobby de pharmaceutiques et tout ça, on connaît tout ça. Mais reste que, actuellement, en tant qu'Algérien, je parle en tant qu'Algérien, je suis un petit peu perdu. Lequel je vais choisir? Quel vaccin? وزيد تكون في معلومتك يعني باش يكون في علمك يعني راح يكون انتاج جزائري يعني تاني تا بوغ ان فاكسان. Le Sinovac, oui. Oui. تما نزيد تحير مليح من بعد. Sputnik et le Sinovac. Ça, نزيد نعطي un point, je ne sais pas, est-ce que tout le monde a remarqué ça ou là. Alors, auparavant, au début, il y avait des petits tests à faire avant de partir pour faire. Le médecin il demandait des choses, bilan, un truc, pour pouvoir vous injecter le vaccin ou là. Ça ne se fait plus, c'est vrai. Ouais, ça va, mais la fièvre, c'est bon, tu passes. Et j'irais même jusqu'à dire que dans certains centres de vaccination, on ne passe même plus la visite médicale avant de passer à la vaccination. En tout cas la case consultation médicale ne se fait plus dans certains centres de vaccination, ce que je déplore en tout cas et je dénonce par la même occasion. Voilà, il faut tout d'abord, avant d'imposer une telle chose, il faut s'organiser pour que le citoyen peut avoir confiance en ça. Maintenant, quand je vois ça, même le conditionnement du vaccin lui-même, sur certains centres, il n'y a pas les moyens utiles pour ça. Frigidaire ou خلاص ولا في une glacière حطوا قدامه يجبدوا يدير c'est quoi ça? Selon ce que j'ai lu, il y a des conditions de conditionnement. Oui. Oui. Donc, la campagne, elle se fait anarchiquement. Oui. Un peu anarchique et un peu à la va-vite. Il y a des gens qui, c'est pas question qu'on ne croit pas au vaccin ou là on croit. Il y a des gens qui ne sont pas à ce stade. Il y a des gens qui n'ont pas confiance. Bon, comment que ça se fait cette campagne de vaccination? Oui, les conditions dans lesquelles se déroule cette campagne de vaccination. Voilà. Tout le monde sait très bien que en cas où une personne est contaminée ou atteinte du Covid, il ne faut pas qu'elle fait le vaccin. Oui. Oui, tout le monde le sait. Oui. Et on sait en même temps que des fois, on peut être dans les premiers jours et on constate rien. Moi, personnellement... On est testé que négatif, oui. Oui, moi, personnellement, au mois d'août, j'étais touché. Et la veille, j'étais en train de faire des travaux un petit peu qui demandent de la force. Je n'ai pas constaté ça. Jusqu'au lendemain où j'ai subitement reçu.
Imaginez que la veille, j'étais pas en train de faire des travaux, mais j'ai décidé d'aller prendre ma dose. Ouais. Alors, Vous l'aurez. si tu as de la fièvre, c'est bon. Oui, vous aurez eu une forme grave parce que c'est strictement déconseillé aux personnes atteintes du Covid ou aux personnes qui portent le virus de recevoir la dose. Merci beaucoup, Rahim. الله يسلمك صحة ميرسي. إلى اللقاء. ميرسي سلامة. الفريق التقني لحقنا لنهاية البرنامج ولا لا؟ قعدوا لنا اتصالات ولا لا؟ نذكركم مرة أخرى بلا كانيو تاع ليباي بودوخا دونك لا كاتريام إديسيون دو بري على ليباي بودوخا. المخرج يوري لكم في الشاشة يعني طريقة المساعدة أو طريقة comment contribuer, je ne trouve pas le mot en arabe, voilà, comment contribuer, c'est très facile, tout se fait en un seul clic, donc voilà, on compte en tout cas sur votre contribution pour préserver la liberté de la presse. Ce sont des prix qui reposent sur vos contributions. Nous n'avons pas de sponsor pour ce type de prix et d'événements. نعطيك آخر كلمة ليك سونيا حمومراوي. آخر كلمة ليا نشكر كامل اللي اتصلوا بينا واللي عطاونا شاركونا بآرائهم مالغري كو لي كومونتير ما كانوش بزاف الاتصالات ما كانوش بزاف ما شاركتوناش بزاف الوغ كو كي حطوا القرار كي دخلت انا شفت لي في باج فيسبوك كانت ضجة كبيرة يعني. المهم شكرا أميرة. شكرا ليك سونيا يعطيكم صحة الفريق التقني كل واحد اتصل بينا كل واحد كتب لنا كومونتير مع عندكم كنتوا قلال اليوم نعاودوا نضربوا لكم موعد في عدد جديد موضوع جديد نفس القناة نفس الوجهة لكن الآراء دائما تبقى مختلفة. إلى اللقاء.